الحمد لله نحمده ونصلي ونسلم على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وأهل بيته وأهل سنته وأهل سنته وعلماء ملته وأولياء أمته أجمعين وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد في شان حبيبه ومحبوبه مخبرا وامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. لك پہلو امت نادا رائے لے کے پہلو میں غم امت نادا رائے امتی کہتے ہوئے سرکار آئے امتی
امتی کہتے ہوئے سرکار آئے خالق کائنات اللہ جل و علا دی حمد و ثنا تو بعد پیارے نبی اکرم شفیع معظم رحمت دو عالم حضور تاجدار مدینہ سرور قلب و سینہ امام الانبیاء احمد مجتبی سیدنا و سندنا حضرت محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ عالیہ بے کس پناہ دے اندر ہدیہ صلاۃ السلام پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام سامعین و حضرات اور انتہائی قابل سادہ احترام عزت ماب محترم المقام سبزادہ پیر سید حسن رضا شاہ صاحب دامت برکات ملالیہ اور انتہائی واجب الاحترام شہنشاہ نقابت محترم المقام محمد فیاض تبسم قادری نقشبندی صاحب اور میرے بزرگوار انتہائی قابل سادہ احترام صوفی باصفا حضرت صوفی مولانا شہادت علی نقشبندی صاحب اور جملہ ثنا خان مصطفیٰ قرآن مجید فرقان حمید دی چھوٹی جی آیت کریمہ تلاوت کیتی ہے الحمدللہ مختصر جے وقت دے اندر چونکہ اج دی محفل دا عنوان میلاد مصطفیٰ ہے محفل میلاد مصطفیٰ تو خالصتاً کھبے سجے ادھر ادھر نہیں جاواں گا صرف سرکار دا میلاد پڑھ کے اے تمنا کراں گا کہ اللہ تبارک و تعالی تواڈی میری حاضری نو سرکار دی بارگاہ دے اندر قبول فرما لے تو جڑی آیت مقدسہ پڑھیے اوندا مختصر جہا ترجمہ لمبے چوڑے مفہوم اور تفسیر وچ بھی نہیں جاواں گا میلاد شروع کر دیاں گا آو میرے دوست خالق کائنات اللہ جل و علا نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا البتہ تحقیق رب کائنات نے فرمایا کہ اسی احسان کیتا ہے مومنہ دے اوتے احسان کیتا ہے مومنہ دے اوتے کیڑی شاید احسان کیتا ہے اے رب العالمین تو کی احسان کیتا ہے خالق کائنات اللہ جل و علا نے فرمایا اس بعث فیہم رسولا انہ دے وچ اپنے رسول مکرم نو بھیج کے میں مومنہ دے اتے احسان کر دیتا ہے حضرات محترم سر تو لے کے پیر تک اللہ تبارک و تعالی دے ہر زی روح انسان مسلمان دے اتے کروڑا احسان نے رب کائنات نے انسان نو احسانات دے نال نوازیا لیکن کوئی بھی احسان جتلایا نہیں آو تھوڑ جی تفصیل چ جانے ہیں پھر سرکار دا میلاد پڑھ کے اجازت چاہواں گے خالق کائنات اللہ جل و علا رب کائنات نے انسان نو فی احسن سورہ پیدا کیتا فرمایا لقد خلقنا الانسان فی
في أحسن تقويم رب کائنات نے سر دی چوٹی تو لے کے پیراں دے تلویاں تک انسان نو بنایا اللہ اکبر اللہ اکبر اکھاں عطا فرمائیاں اے میرے رب دا احسان ہے مسلمانو غور کرو زبان عطا فرمائی جس دے نال اسی بولنے ہاں رب دا احسان ہے خالق کائنات اللہ جل وعلا نے اے ہاتھ عطا فرمائے میں بات مختصر کراں گا پیر عطا فرمائے دل اور دماغ عطا فرمایا اے رب کائنات دے احسانات نے لیکن میرے رب نے کسے احسان نو جتلایا نہیں انسان نو فی احسن صورہ بنایا لیکن کسے احسان نو جتلایا نہیں اللہ اکبر اللہ اکبر پر جدوں واری آئی یار دی واری آئی خالق کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فی فيهم رسولا رب کائنات نے ارشاد فرمایا اے مومن میں قد اللہ اکبر تحقیق تیرے تے احسان کیتا ہے احسان کی کیتا ہے مسلمانوں یاد رکھو میرے نبی دا اس زمانے تے تشریف لے آنا اللہ اکبر تاج نبوت پہن کے آ جانا تاجدار نبوت اللہ اکبر اللہ اکبر سرکار مدینہ دی آمد آمد آؤ نبی دی اماں دے در تے ٹر چلنے سیدہ طیبہ طاہرہ حضرت آمینہ سلام اللہ تعالی علیہا آپ ارشاد فرماندیاں نے جدو میرے صاحبزادے میرے لال محمد دی اللہ اکبر آمد دا ویلا قریب آیا ولادت باسعادت دا ویلا قریب آیا سیدہ طیبہ طاہرہ فرماندیاں نے میرے شہزادے میرے لاڈل محمد جدو میرے بطن اطہر دے اندر تشریف لے آئے میں بات نوے تھے اگے ٹورنا چاہ رہا سیدہ آمینہ فرمادیاں نے پہلا مہینہ آئے میں نے مبارک بادیاں دیتیاں جا رہی آنے دوسرا مہینہ آیا تیسرا مہینہ آیا چوتھا پنجواں چھواں ستواں اٹھواں ہتھا کناواں او ویلا قریب آ گیا او ویلا قریب آ گیا امام الانبیاء علیہ السلام سلام دی ولادت باسعادت والی رات آ گئی خالق کائنات اللہ جل وعلا نے فرمایا یا جبرائیل جی رب جلیل کی حکم ہے فرمایا خذ علام الحیہ آیا جا جبرائیل اج دی رات ہدایت دا جھنڈا لے جا اللہ اکبر میرے یار دے میلاد دے صدقے میرے محبوب دے میلاد دے صدقے اج کوئی بھی ہدایت دی جدو دعا منگے گا او دعا بعد وچ منگے گا میں رب پہلے اس دی دعا نو قبول فرمانا فرمایا یا اسرافیل خذ علام القبولیا اے اسرافیل اج دی رات اللہ اکبر قبولیت والا عالم قبولیت والا جھنڈا اسی تینو عطا کر رہے ہیں اج جو کوئی بھی دعا منگے گا بعد وچ منگے گا پہلے قبول کر لی جائے گی اللہ اکبر بابا انتہائی مختصر کرنا میرے دوستان مکرم اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچوں اللہ دے مقرب فرشتے اللہ اکبر زمین تے اتروں دے نے میرے مصطفیٰ دی آمد دا اعلان کر دے نے آقا علیہ الصلوۃ والسلام دی ولادت دے استقبال ہو رہے نے ادھر خالق کائنات اللہ جل وعلا عرش مولا تو لے کے زمین تک فرش زمین تو لے کے عرش مولا تک میرا رب تیاریاں کر رہا ہے اسرائیل دی خالق کائنات نے ڈیوٹی لگا دیتے یا اسرائیلو جی رب جلیل فرمایا لا تقبض الارواح الليل واليوم اج دی رات کسے دی روح قبض نہیں کرنی اللہ اکبر اللہ اکبر کیا مرن مران والا
ختم ہو گیا ہے کیا موت دا سسٹم ختم کر دیتا گیا ہے فرمایا نہیں نہیں اسرائیلہ تیری ڈیوٹی ہے قیامت تک اس سے مامور رہے گا اللہ اکبر اللہ اکبر صرف آج دی رات تینوں حکم ہے یا اللہ دی وجہ کی ہے فرمایا اسرائیلہ تو نہیں جاندا اج آمد ہے اس سونے اج آمد ہے اس سونے دی جڑا دو جگ نالو سونا ہے اج آمد ہے اس سونے دی جڑا دو جگ نالو سونا ہے جد ورگا نہ کوئی آیا ہے جد ورگا نہ کوئی آیا ہے جد ورگا نہ کوئی آنا ہے فرمایا اللہ اکبر جتھے سارا زمانہ میرے یار دی آمدیاں خوشیاں منا رہا ہے میں رب رب ہو کے اس گل نو گوارا نہیں کردا ادھر میرے یار دی آمد ہوے متا کسے دے گھر وچ بہن پے پیندے ہوواں اسرائیل اج دی رات کسے دی روح قبض نہیں کرنی آ کلمے دے پڑھن والے آ خالق کائنات نے آسمانا تو فرشتیاں نو چنڈے عطا فرمائے اللہ اکبر اللہ اکبر بیت المقدس تے چنڈا لگایا جا رہا ہے کعبۃ اللہ دی چھت دے اوتے چنڈا لگایا جا رہا ہے سیدہ آمینہ دے گھر تے چنڈا لگایا جا رہا ہے دو چنڈیاں دا مزید حکم اللہ اکبر اللہ اکبر میرے دوستو اور کرو دو چنڈیاں دا مزید اللہ اکبر روایت ملدی ہے ثبوت ملدا ہے ایک مش